سلام خويا، وينك؟ لاباس عليك؟ معايا اخويا من تونس. من تونس خويا، نحبوكم برشا، اقسم بالله العظيم. محلاها الجزائر، نحبوا الجزائر اكثر من تونس، حتى تونس نحبوها. هاي كريتها، حطيت لها اللوجو نتاعها. Alors نحكيو اليوم على المقابله. المقابلة خويا، شابو اللي باش يربح، اما بالطبيعة احنا واعرين في l'Afrique، باز واعرين احنا، فهمت؟ هذه كورة، ما ترجي دولة. مقابلة fort، CRB زاد واعرة في Alger. مقابلة صعيبة. مقابلة صعيبة واعرة. اما ان شاء الله مربوحة للترجي. ان شاء الله ليه مربوحه للترجي، اما CRB قوية زاد. 3-0 3-0 3-0، احنا من ثلاثة الفوق، احنا اي حاجة لونها حمراء وبيضاء نربحوها. احنا عندنا الافريقي في تونس حمراء وبيضاء، تلعب كان على بطوله تونس هذا في ال basket هكا. هذا البرنامج برعاية شركة بروتيليس لمواد التجميل. بروتيليس، الجمال للكل. دزاير تيوب، أول قناة إلكترونية في الجزائر.